حضرت مولانا عرفات صاحب نگران تحریک صوت الاولیاء عیدگاہ سری نگر، عزیز ایمان حضرت مولانا گلزار احمد مرکزی صاحب، باقی علماء کرام، بزرگ حضرات، نوجوان ساتھیو، ٹاٹھو بچو، السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ، جزاکم اللہ، الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی رسولہ الکریم وعلی آلہ واصحابہ واہل بیتہ واولیاء امتہ وعلماء اہل سنتہ اجمعین، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ان الذین یحبون ان تشیع الفاحشة فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرة واللہ یعلم وانتم لا تعلمون. وقال اللہ تعالی فی شان حبیبہ الکریم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. محبت احترام سان پڑھن سری بلند آواز میں، اللہم صلی سیدنا محمد والا آل سیدنا محمد و صحاب سیدنا محمد و بارک و سلم علیہم صلاة و سلام علیکہ یا رسول اللہ، صلاة و سلام علیکہ یا حبیب اللہ، صلاة و سلام علیکہ یا نبی اللہ، و علی آلکہ و اصحابکہ یا نور من نور اللہ. آمنت باللہ صدق اللہ المولان العظیم و صدق رسوله النبی کریم و نحن على ذلك من الشاہدین و شاکرین والحمدللہ رب العالمین. پروردگار آسانین و نحن مغفرت، پروردگار آسان گناہ کرما، خدا آسان خطا کرما، سانین غلطی اندی معافی، ربا یہ کیسا بوز تحت پر عمل کرنے کی توفیق، و صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و علی آلہ و صحابہ اجمعین. اللہ تعالی اس کن چھ بے حد حمد و ثنا، یہ وحدہ لا شریک خداین عصیت عظیم الشان کانفرنس اندر جمع گسن توفیق عطا کرو رہا، درود و سلام بلن سرور کائنات فخر موجودات حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم سنج ذات اقدس پہ، یہ جس محبت اس عشقست و لولس اندر یہ کانفرنس منعقد کرنا آئی. تو معلوم علماء کرامن مفتیانی ازامن ہنس بھیڑ چھ یکے بے دیگر یم تو برونٹ کن یم تو پنیو خطاباتوں سے نوازن اور کا طویل موضوع چھن یتس ونکن مناسب تلن کیا، البتہ انتظامیان کر اشار کے اسلائی معاشرہ کانفرنس چھ اتھ پیٹ کریو بیان، مگر ام برونٹ بکر اتھ پیٹ بیان.
بہ کر معاشرس پہ بیان مگر یہ گھر تھوان ذہنس من اس عام غلط کنسپٹ غلط تصور دن یم سات کن جائیں کانفرنس آسلائی معاشرہ یہ اصلاح چھ صرف شراب چون کا چرس آ چون کا ڈرگس استعمال کرن کا بین موج آود کھان رشوت بازار آرم یم تہ برائی ات ہن اصلاح کر اصلاح کر اگر عقائدن مل خرابی اسلائی معاشرہ صرف ونان اعمالن مز خرابی تھی ہوت کرو اصلاح بلکہ عقائدن مز خرابی تک تہ اصلاح کر سلاحی معاشرہ کانفرنس کتھ آیا سمجھ اگر یس کان تلم کان مفتی عقائدن پہ بول یہ تھی آج وچن چھو روزمرہ زندگی اندر عقائدن اندر کتا خرابی ترا اور کتا یہ غلط تشریح غلط گائیڈنس غلط فکر غلط نظریہ غلط عقائد ونکن لکن دن پن اسلافن بزرگن چدن اجدادن ہند طریقہ نش معمولاتوں نش دور لکھ کر اور علماء کرام مفتیان نظام پہ ذمہ داری کہ کرن یم نماز پہ تاکید کرن یم روزن پہ زور دن یم عمل پہ زور دن یم معاشرس من یم ناسور آسن معاشرس من یم برائی آسن یم رکائن تتن پہ ذمہ داری عقائدن تہ اصلاح کرن عقائدن عقائد لکن درست کر تمام اعمالن ہن دارمدار عقیدس پہ مثال دم اللہ تعالیٰ ہن کر انسانس ز چیز عطا اخ کنس روح بی کنس جسم تہند جسم میون جسم چھ نون تہ چھو نر زنگ مت نر زنگ تہ جسم چھو تہ تہ نون مت چھ نون مگر اس روح چھ یہ تہ تہ کھٹت مت کھٹ نہ مے تہند روح یوان ات نہ تہ میون روح یوان ات مگر یل اس وچھو جسم چھ نون روح چھ کھٹت مگر جسمک سارس جسمک دارمدار چھ روحس پہ یہ بوز کن اگر روح سلامت تو جسم سلامت اگر روح سول نیرت تو جسم بیکار ہٹ کت صحت مند خوبصورت ونیو اگر انسانس روح سول نیرت امس کان ویلو امس کان ویکار یہ کم سی کت آئی وی اصل سمجھ گو تمام دارمدار جسم کت پہ اگر روحس آو پھل تو اگر روح سول نیرت جسم بیکار مین وان تھی کت اللہ تعالیٰ ہن اسلامس من چیز کرمت عطا کت چیز اچھن کورمت عقید بیچن کرمز عمل اعتقاد تو عمل ات جسم چھ نون تت عمل نون ات روح چھ کھٹت تت اعتقاد کھٹت ات جسمک سوری دارمدار کت پہ روحس پہ تھی کت عملن ہند سوری دارمدار اعتقاد اگر روح گو ختم جسم بیکار اگر اعتقادس پنچر گو اگر اعتقادس فالٹ آو اگر عقیدس کوئی قسم کا گڑبڑ گو سوری عمل بیکار اس لیے علماء پہ ذمہ داری اگر تھی یت معاشرہ یہ قدکن لگاؤن کی یہ سب بونڈری پار یہ مقرر کریں کی ہے یہ اسلائی معاشرہ نہ اگر مئی مفتی صاحب یا داودی صاحب یا کان عالم عقائدن متعلق تھی رہبری کر گائیڈنس کر اور یہ اسلائی معاشرہ کتھ سمجھ گو پتہ گھس وی ہے اسلائی معاشرہ ام لوگ اعتقاد بن ام لوگ درود حضورت دلیل دی ام لوگ اوراج فتح دلیل دی ام لوگ شل اللہ دلیل دی ام لوگ حیات النبی دلیل دی ام لوگ ذکر بلجار دلیل دی یہ یس ونکن دود دو قسم ہاں اعمالن مز دود بیا عقائدن مز دود ڈاکٹر گو سی اس دنوانی دادن علاج کر زان آس کت سمجھ بہرحال بہ گھس ونکن تم دپو ام تھو پانس دلیل بن یہ کر عقائدن پہ بیان شکر خدایس کن اللہ تعالیٰ سن عنایت ست تہند دعا ست بہت یورے ون سٹیج پہ مے کت پہ بولن
بو چھس یورے ون سٹیجس پر مے کس پر چھ بول یہ اور ایس پتہ بو بول یمو دو اسلامی معاشرس پر مے کر امی حوال سورہ نور آیت نمبر کرو تلاوت ات آیت اس من چھ اللہ تعالی فرماون تو کیو گھر تی پڑھ سورہ نور آیت نمبر کنو اللہ تعالی فرماون ان الذین یحبون ان تشیع الفاحشہ فی الذین آمنوا دبن یم لوگ پسند کر شباش یم لوگ کیا چھ پسند کرن یم پھلائن پہش یم پھلائن بروئی کمن اندر فی الذین آمنوا مسلمانن یعنی ایماندارن اندر اسلامی ماحول آس اسلامی بستی آس پاکیز ماحول آس یم لوک یسن چھ پسند چھ کرن اس پھولاو آتی پھیشی اس پھولاو آتی برائی اس پھولاو آتی بدکاری اس پھولاو آتی وارات بجو بیا حیائی اللہ تعالیٰ فرمان دے پر یم لوک پھول آیا فرماوان لہم عذاب علی وارات بجو لہم عذاب علیم فی دنیا والآخرہ تہند خاطر چھ مے عذاب علیم تھومت دنیا ہس من تہ تو آخرت اس من یم لوک اسلامی ماحول اس اندر یم لوک اسلامی پاکیز ماحول اس من برائی پھلائے سو برائی چرس چھا سو برائی شراب چھا سو برائی بدکاری چھا سو برائی وارز بجو رشوت چھا سو برائی بے حیائی چھا سو برائی ننگنا چھا سو برائی بے ایمانی چھا یم قسم برائی پھلائے پھیشی پھلائے اسلامی پاکیز ماحول کرن خراب فرماوا رب تہند خاطر چھ داغ تلون عذاب تہند خاطر چھ عذاب علیم دنیا ہس من تہ تو آخرت اس من جو رب کرم آیا فرماون واللہ یعلم وانتم لا تعلمون رب فرماون یہ بچو زانن تی چھونو توی زانن یہ میں خبر چھ تی چھونو توی خبر کی ارین چھ پائے چھ سوری سوری شراب کرن سپلائی اچھ کریٹن ہند کریٹ سارن گامن مز سپلائی اور لج نا محل والن پائے پولیس لج نا پائے گام کی ات کمیٹی لج نا پائے کیا بل اچھ اندری کارا رب فرماون واللہ یعلم رب یہ زانن چھو وانتم لا تعلمون تو چھونو تی زانن کیا ربس تی چھون کھٹیت کی کرامن قادمین چھ لیکھن یہ فائل پہ درج گسن کچھ سرا شراب سپلائی کرن کچھ چرس سپلائی کرن کچھ بدکاری ہند اڑ کچھ بے حیائی کرناون یہ خدا صاحب سارے کھن گو اچ واضح بیان تمن لوکن ہند خاطر چھ عذاب علی وے کتیا معاشرس مز کتیا ناسور چھ ونکن تو کھوت وچ از رات کرے ساروی عید کرے کن پت میں آثار اس نہیں عید کرے سی مگر میں آو نہ سمجھ مسلمانن چ اللہ تعالی ان بہترین کتاب قران مقدس دس ایسا بہترین رہبر و رہنما رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم مسلمانن کدی چی عید دو پارکن نچن سان کوڑی سان خواتین سان ماج بین سان نوجوان لڑک اور یم چی عید دو پارکن نچن ناشائست حرکت کرن لڑکی چی بے پرد نچن لڑکن سید خلط ملت کرت نچن آب لڑائی کرن ہسی مزاق کرن اور اڑ چی زار گندن اڑ چی تاس گندن اور چھ شراب چون اور چھ ڈرگز استعمال کرن نہ جانے کم کم ناجائز کامہ چھ اور چھ لاٹری گندن کم کم ناجائز کامہ چھ مسلمان عید دو کر تلاد میں ونتو خدا را یل مالس ون ہوس اس وچ چوان پنکی جی اس وچ چوان کور پھلانی پہلگام لڑکا سن آپ لڑائی کرن دپن نہ آج چھ عید معاشرس مز کیا ناسور چھو تھوڑا کرا بہ اچھ علاج دپن آج شباش آج یل ون تس نفرس تھا
کچھ سمجھ یوان تو بش زارس کرن کہ عید دو چھ دبر سری ہا چی یہ لڑکی چھ نا زار گند مول دپ نٹو اسی زار گند دپ نا زاز عید چھ یل ونا نا کوسز مول کوسز یا سے ہے یہ نٹو چھ نا پھلانی جائے شراب چون امی اسی چرس سگریٹ زولم امی اسی ٹھکمو سو ڈرگس انجیکشن اس نے ٹھکمو درگی یہ اسی ہو دپ نا زے عید مسلمانوں نے دیو جواب کیا مسلمانن چھا عید دو شراب چون حلال مسلمانن چھا عید دو شراب چرس چون حلال مسلمانن چھا عید دو ننگنا چون حلال لاٹری گندی حلال زار گندن حلال سانی ماجن بلین چھا بے پرد نیارن کل ننگائی وار بوجو مچھردائی کپڑ لاگت زال گار زال کپڑ لاگت تون لباس لاگت بالکل سین چھ یلے نڑو رستوی پھرا کیا یم پلو لاگت مسلمان کورین عید دو جائز عید پات کن گئی تو ایسو منظر وچمت شیطان تہ منچو اللہ شیطان تہ منچومت یم آئی سانین ماجن بین حالت یم آئی سون معاشرہ تباہ چھ گومت اور پھیش چھ ہمیشہ حرام بوجھو اللہ تعالیٰ سورہ انعام آیت نمبر 51 میں واضح فرماون ولا تقرب الفواحش ما ظہر منہا وما بطن اللہ تعالیٰ فرماون واضح دپن پھیش گیا کتھا پھیشی گیا کتھا بلکہ پھیشی نزدیک تو گزو نکی چاہے ظاہر اس مزاج سے چاہے باطن اس مزاج جو واضح کرن پروردگار بیان سورہ اعراف آیت نمبر 33 میں رب کرن بیان کل ہے میں ٹاچ رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم فرماوی من مسلمانن ون من پنن امت میانن بندن انما حرام ربی الفواحش ما ظہر منہا وما بطن دبک میں پروردگارن کور پھیشی حرام چاہے سو ظاہر اس مزا اسی کھلم کھلم چاہے سو کھٹ تھا اس گو آز روئی قرآن پھیشی چہر سا بے حیوئی چہر سا بروئی چہر سا مسلمان اس پر حرام شراب چو پرس رت اس مز حرام اتھے کوئی چو بے حیوئی پرس رت اس مز حرام اور سانن ماجن کوڑن بینن آو حکم یمن چو ساروی خود محفوظ آئے یم بنایا اسی پارکن ہن زینت یم بنایا اس باغاتن ہن زینت آج چو مولی کرن کوڑی تھا آج چو خانداری کرن خانداری تھا آج چو بوئی کرن بین تھا آج چو نچوئی کرن ماج تھا نیون چو پارکن اور تج چو یمن وپر مرد شہوت چو نظروں وچن پیٹ یت حالت سندر یت حالت سمن سوئی موج بین اریان جاسن جپوز کن اوائی فرمو نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم صحیح مسلم سندر فرمو آخر زمان اس مزا سن خواتین پلو لگی تی ننگائی پلو لگی تی آسن ننگائی اور یہ منا سن اونٹ قبرن ہون پوٹ کل ہونے میں جنت گیا آئی کتا جنتو خوشبو تی میلن تی مر شبا جنت گیا آئی جنتو خوشبو تی میلک نا مگر پلو لگیت آئیسن ننگائی شبا پلو لگیت آئیسن تو شو آت پیار گوار کورمت پلو لگیت کت گئی ننگائی میں کیا لگیت مجھتا ننگائی سے کیا لگیت جکھا ننگائی ماجے ملین کیا لگیت تم چھا ننگائی آم مائنی کا مگر محدثین ازام کور شرع فرمو گم حدیث مانا چھو پلو لگیت ننگائی کت پوٹ آسی یا آسی تیوت زوی لباس لگیت یا آسی تیوت تون لباس لگیت دور آسین یہین تان نئی تو شواز یہ اور کیا یہ ہے کیا شاید پر آئی الوین داوی صوفینا یا وین سلائی موائی مفتی صوفی تن تھوڑ پتوانی سے کہا تو آزو اس اجتماع پھلنی جائے کیا ہون داوی صوفن کیا ہون مفتی شکل صوفن چکدہ پن تو واز بڑنا کن کتھ
حتو ونون کے حتو کیا ونائی حتو ونون کے حتو حتو ونون کے حتو امیز بچارست پانس پایا سر کیا امیل توجہ تو ہوئی جاز پوز کن امیز جلس کا اسمان جسم آسان روش آسان ہو پہرنا سر اے سنین اہل اعتقادن گئی ہوئی نا تو تھوکوز بس صف نمبر باب نمبر کتاب نمبر سکوس نمبر چھو یتن میں دلیل تھو دیت سنی اور گئی سید شلیلہ پرنچا جائز نو بوئی تھوکوز سنی کم ایمانن درود حضور چا جائز آج چوئی نوی سوشل میڈیا اس پر رہی کہا چا سمجھ جیوان لکھ حتا یارت سے شیئی ونی کیا چھتے میں بچہ زیوان لیکٹو جی پر جو کستان بھتک پوری ماتا زگر گوڑ تکھے گوڑ پاند اڈاب ادوائی تک ستاس مقام اس آج چھو سوشل میڈیا اس پر تیوان تم تم نفر تم تمن تمن چلینج کرن اتا یہ چپٹر چھائز ترہوری برون باند کرن بیچاز سوشل میڈیا اس میں آز دمان ایسی کور کہتا ہے سوس وقت تیل یم ساتھ اس یک کوشید پڑی وانان وگلو پیو تولو آج وانان کان چھ پائی تیمی نچن بروڑ کن کن آز دیوان چھ سری چلے ہے کوئی ماہ کلا تیمیشن پائی ایتھو ماجون گوبر کن اس تھوڑ بائی سوس سو وقت یم ساتھ اس نیارن اس اور ایسے ویس تو وانان ہے کوئی ماہ کلا ماجون گوبر اس پریارن کتاب ہے دہ دہ پندہ پندہ مفتی صافان آز چھوٹوئی مجھے ہے چھ بڑ پرابلم کا سنا اس توسر سے دلیل تھک سائی مفتی صاحب تھک سائی علماء تلائل دی دی مگر بد قسمتی سان سون عوام چون بوز ہے واز نہ چھوٹوئی ٹائم پاس کرنے آمید نہ چھوٹوئی ٹائم پاس کرنے واللہ اشی تیز مجبوری میں چھو بیر جائے واتوں مجھے دبن بکر واتوں تو مگر تو ہی تترو پن آیال تو ہی ترو گھر یہ جیسے دکان دار تھی یہ جیسے ملازم تھی یہ جیسے باقی طبقی لوگ تھی تو ہی ترو تو ہی کرو وقت علماء کرامن ہندس یک کم تی وقت اس تلیو فاہی جو ات کتی دیو دل جگرس میں جائے اور کیا گئی سی مو چھو یو سابی سوی یور یکن بساباز بکوتا گوت توی تھویو توجو ونن کیا چھو انشاءاللہ باقی تی اگر کھنچنگ معاملات آئیسن تیم تی واتا ہیں توی برونٹ کن مگر برائی کرم اسکن تھویو توجو جو ضرورت اگر اسلامی معاشرہ تھو وہ چھنا بوزن تلاز بوزن چھنا میانو عزیز و میانو دوستو قسم با خدا رسول تائیدار صلی اللہ علیہ وسلم سے فرمان اس محدثین ازام شرح کرن فرمان پلو لگت ننگئی گوا سن یا سماجن بلین تیوت تن لباس لگت تیوت زوی لباس لگت تہین تان اسی دوری اتیوان تیز تان اسی دوری نظری گسان وی وہ میانو مسلمان نوجوان بایو وی وہ میانو مسلمان مالو ونیو آج چا سانین ماجن بینین ہنز حالت یائی آج چا سلیباس لگی زویل توی وچو با خدا ماجن بینی چن من چن کی اس کیا لگی نچو خانداری ونن خانداری ای رفیق حیاتی کیا لوگت نچو مولی ونن کوری حتی کوری جی کیا لوگت چون تان چو دوری نظری گسان نچو ونن بوئی بینیت نچوانا نچوئی ماج بلکل چوریانے فیرن توی بوچو پلو کیا چلاگیت توی بوچو لباس کیا چلاگیت ساری تان چنانی گسان تو چو زویل کپڑا ماجن بینین چو مچردان کپڑا لاگیت برابر مچردان کپڑا کلس پر چا آسان چھت کاکل سای یا ڈپٹ وننیم سکیو ڈپٹ چھے کس رے نجی جو مائفی اچھو سوری کلپ ماسا ون اور پرچھول اسلامی لباس کیا سینو چھو یلائی نڑے اور اسنو چھو پھرا اڈن چھو نیلی تھاون اس مردن گوڑا ہور یزار تھاون چھو زنان مانی مرد چھو سنن لطو تی سون حال ویگا لڑکی جلاغن پرشاک مول موی چھنوانا نمیسی کیا لوگو یا اسی تو زوی لباس تانا سنن یا اسی تو زوی لباس دوری
دور گس ام سن تانن معاشر گس نا تباہ اتیا گس معاشر گئی نا بربادی شریف پسند لوگ بار بجو حیادار لوگ دپن چہ گس آسن چہس وسو کیاز کان جائی روز نو وی کان جائی یت بے حیائی چ توزیت چ عبرت مقام زنان منی چ توت گسن توت تی میک اپ کئی توت تی یہی گار زار لائی توت تی یہی مچھر دائی کپڑ لائی تت تی یہی فراکس بوہر گول یونا عبرت مقام نے کی اوی ون کنتا گن ماتن اوی ون کنتا شاعرن پھیران یم کوڑ سانے ورنہ زن کافرانے یاز ون مت کنتا اسن جو پھیران یم کوڑ سانے ورنہ زن کافرانے شرم حیا جلان سیوان اچھا مسلمان وہ چھ سانن ماجن بیلن شرم زان شرم چھ سان کوئی حیا کوئی شرم نہ بچا لباس لگت یم پنس مالس بروٹ بچا لباس لگت یم پنس بایس بروٹ تو وا پر مردن بروٹ کن پچا ونن مسلم زایا یم ماج لگ پا رسم و رواج مسلم زایا یم ماج لگ پا رسم و رواج شرم و حیا چ سلام سیوان اچھا مسلمان وز وز ودنو قرآن سیوان اچھا مسلمان اسنی چو اسلام دوران سیوان اچھا مسلمان تلاز قرآن کیا ہو سورہ احزاب کھول آیت نمبر 33 قرآن چھے بہترین پرد دیوان ماجی بے قرآن چھے بہترین گینن سکرن موج بے کچھے محفوظ ماج بے نہیز کچھے پرد جا سورہ احزاب آیت نمبر 33 رب کرن بیان وَقَرْنَ فِي بُيُوتِ قُنَّا دپنی موج بے تھاون گرس مان چار دیا ہوئی وَلَا تَبَرَ جِنَا یوا کرنا ان پہ پردگی کیا تبرج الجاہلیت الاولا اتقاد جہلیت کے زمانس مزاس خواتین بے پرد نسان کل ننگئی نسان اریان نسان اور اے مسلمانوں تو امت کریو کم بنی ماج بین خواتین انیائی بے پرد کیا قرآن اکسے ہوگو قرآن اندر پہ آوی امسن محفوظ آئے چھے گار شباش کیا چھے مگر آز کا جہاز دیم گار آز کا جہاز دیم گار آز بنیمی سانین گارن ار اتکہ ارس من چھو پرت کن سوم ہو سینس اجازت پرت کا ٹپر وولتی ہے کیا آتمز ہے بس وولتی ہے آز گو من سانین گارن تی سانین گارن ملتی نکا روک تھا گارن من چھو آز من یتیز پھیشن پھیشن کے زمان اس من آج چھ سانین ماج بے منن مرد تکت کو چھو اکل رس روزن امی چیچن اکل کام کرن امی چھوانن گرواجن کور ہاش نوش آج نہ پھیشن آج بہناوان کشنس مسائر نہیں موج بھی منہ پاپا چچن گیسے آسن بوڑ پہما آج نہ سری آج چھ روا مگر امیس مسلمان اس گرویل چھنٹارن فکری کیا پانا کچن چھ سر عربوجو کچن چھ ماجن بینن ہز پرد جا یت گرمس من چھ آسن امیس ماجی بینن رنن رنن آرخا امی چھ کن ساتھ گسن یہ پھراک ات جسمس لڑ تن چھنن گسن امی چھ کن ساتھ کل پر دج وطن مات چھنن گسن امی چھ کن ساتھ لیمن سین چھو یلگسن سشیاس تھومس شوہ سشتما چشت امی ساری آئیسی پیتر بوائی تو سوچو تو توی ہمسائی تو سوچو تو توی بہار آئیس تو سوچو تو توی گور آئیس تو سوچو تو توی میجی جو موجی بزنس پارٹنر آئیس تو سوچو تو توی یار آئیس تو سوچو تو توی رشتدار آئیس تو سوچو تو توی وپری سوچو تو توی کیا جی آئی چھو پیشن
کشنس من پتیل پھیل گسا پتیل کنسی دستار اسراب یمن لبن یا چوس خاندار نہیں زریع نا چوس کول ہن زریع نا چوس نوش ہن زریع یل گرس من زیوا پر مردن پنی گرواجی ہاوت بند گرواجی موی ہاوت بند گرواجی سینہ تھاوت میوان تم میانی جوانا وپر مردس کت گسی کنٹرول جوی پتہ تعلقات جوڑا ونی من سے چشین پائی لگا کپر چی کس رتلی آباز مگر انیم سوائی لجب پانس کچن چھن ان خدر ان خدر گئی بیٹھ مہمان بیٹھا گئی الگ اچھو عدل بدل کرمت قرآن اندیس بہترین جائی سانین ماجن بینین دو پنیم تھویو چار دے وئی گر اس مستر سوائن گر روز دوائی تیم گر میں کری آئی گئی کس رتلی کس دوپن نحاز نوانی آو اکیس دے پی ایمیس ایمیس کولی آست منن کالاس پیڑا آست ڈکت تھا من دوپن سوتم تور ہے دل گر سے آسن سا پت اگر کور اریانی پاکی دل گر سے آسن سا اسی ایڈن والا غلط کین سب کین انتی دوپن اگر میں کور آستا یہ آستان مردن سے ناسن یہ آستان مردن سے ات کالاس پیڑ مائستا سا اور دل گر سے آسن سا کور گر سے آسن سا تلاب پر ساتھ یمن یمن لوکن یمن یت سمیر اسمان یمن یت ذہن اسمان چکور گز دلا سن صاحب کلام نوانیو آشی صدیقہ رضی اللہ تعالی عنہا سے اچھا کائنات اسمان کو آشی دل صاحب یم جب پاکی زیہن پاک دامنی شہدت قرآن پاکن جس یا نبی پاکن ہن گرواج دن ہنگو سا دل تو تو سا صاف کو اسی تلاز بنیو تلاز بنیو تو چا جامی ترمیزی یاد ابو داود حدیث یاد نبی کریم صلی اللہ علیہ وسلم چو انی سلمہ رضی اللہ تعالیٰ عنہ انی میمونہ سوی دربار کرن کیا روایت حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ مختلف چی روایت مگر ترمیزی کے حوال چی بکارن انی سلمہ تو انی میمونہ ینزی کا یہ مہو دار گفتگو اور ہم عبدالعبی مکتوم اس ان صحابی یا رسول کریم فرمونس پنن دونگر واجن فرمونس تود وجو شباش تود اور ہم عبدالعبی مکتوم صلی اللہ علیکہ یا برحال میں کر گورے عرض میں کر گورے عرض علماء کرام کی بیڑ میں تو لیا موضوع ٹھیک کئی مطابق مگر حکن وحاش کریت کیا جگہ اس میں یمن سے زیادتی پیٹھیل داودی صحبی پت ایش ٹائم کام تیمیستی چھو بیش آئیوت میں چواتن تیمیستی تو تیواتن اب آسان ٹائفک تھا ونوائن بی بیز دو حسن اگر اطلاق اسم دو حسن جے میں پوزیو یاد کیا جی چھو میور تیجی جی ہم نا اڈلے کی ساتھ نسوائی واندے بس وہی بجو ہوت فجی ساتھ کے برک میں اتھ ہوت فجی ساتھ بجو دویم پوائنٹ یہ پالاو لگت ننگای یہاں رکابو اتھ پالاو لگت ننگای آسن دو یہ چھو واضی آج آخ کاش تون لباس دویم چھو یاش تون ٹائٹ لباس دوتا ایسی سکن ٹائٹ تان ایسی اندرین جیت پھٹت فرمو گیت گو پالاو لگت ننگای آسن آج چھو یہ ناسور دنوائی ماجن بینیم تو انتی چھو پالاو ٹائم تی چھو پالاو یم گئی پالاو لگت ننگای فرمو نبی تاجدارا یم ان ایسی اوٹ کبرن ہن پر کلو ہنے وار بوجو جلت گیا ای کتھا جنتو خوشبو تی میلے اگر تحجد گزارتی ایسی نماز گزار ایسی پاک با اگر اتکل بیا پر دی ایسی کرن پالاو لگت ایسی ننگای مچر ایسی جس مخاون نیرن نیرن ون ہو کیا جواب دن فاطمت الزہرا رضی اللہ تعالی عنہ یم لاشت اس کر پنی سرتاج اس علی المرتضی اس وسیعت دنیس میانی سرتاج یلب دوحل گزر دوحل کرے وفا میون جناز کر جن دوحل کی کیازی میون جسم چوینے نشین وپر مرد سے نظر پیم سے میون جناز کر جن علی گا جمان کیازی یلی آخری دیم دنیا مزہ اس لیارون تن ساتھی گا اس نے فائت محسون جسم دو بیاخ روایت چو عرض کرنے دوبنیز میانی سرتاج میانی خاطر منازی ڈھول عام طور چار پائی پر تلن
جناز کھوت جناز سے چار پایا دنہ دول ہے تکیہ جی یہ چار پایا پر میانی جسمت پر کپر زادر تھا خبر سرہ ست منجر میانی جسمک مچر نو میشوینو منستائی کنسی میانی جسمک مچر وشمت ہوئی سانج ماج میں جلیارن ٹائٹ لباس لائی سکن ٹائٹ لائی بجتان چھلے اگن توت گو ماشر خراب سکن ٹائٹ لائی زور حاور پنی جسمک مچر فرمونیس عرض کورنیس میانی سرتاج دول بناو تاکہ لاش چسنی گئی فائتمہ سن اوائی کیا یہ قیامت اس میں فائتمہ پلیس رات اس تیری حکم سب جا اے ماشر والو چشم ترائیو بن کر نبی سن کوری چھو پلیس رات اس تاو سبان سات دہ سمکا میانی عزیزو آخری کلام بوجیو نبی کریمن کور سوال صحابہ کبارن فرمونک نوانیو زنان محلی سن خاطر کچی چھو ساری بھی خود بیتھا کونسی درام جواب شاہی ولایت علی المرتضی رضی اللہ تعالی عنہ کرر بیان دبن بوت اس تھوت مجلس میں بگوز گھار میون فاطمہ حس رضی اللہ تعالی عنہ اے فاطمہ چوئی بابن کور سوال سوال ادران جواب کیسے فاطمہ کور نظر دے میں سرتاج میون سوال کیا چھو فرمون چوئی بابن ون خاتون ان خاطر کچی چھو ساروی خود بہتر عرض کرن حضرت خاتون ان خاطر چھو ساروی خود بہترین چیز نگش سکو سی وہ پر مرد اس وچی تو نگش تم اس کا وہ پر مرد وچھن پہلگامیم گسن تیمن چو واپر وچھن تیم چو واپران وچھن یم گلمر کی گھنڈولس گیسن یم نشاد با گیسن ککڑنا گیسن اچھوال گیسن آج باسن گرولیس میں پور پستائیں کمال ننی کور نوش ہاش یم کتنیم چکرس پکنک کتنیم ککڑنا مگر امی چھن پائی کیا رسولی تائزارن فرمو تین شخصن پر چو جنت ہرا تیمو مچو دیوسا دیوسا دائیو سا ماننو سو یوز گرس من بیا ہوئی ویش بیا پردگی ویش گونا ویش یہ کرن مانا کیا یہ روائی رہا فرمو امیس پر تو چو جنت حرام بہرحال اسلامی معاشرہ اس من چو گوڑنو یس معاشرہ اس من خرابی چھ بیا ہوئی چھ بیا پردگی چھ نوجوان چھ چرس چاون نوجوان چھ ڈرگس استعمال کرن شراب چاون سور کرن نگنا چھوچان پروئی وچان اور یہ موچ چیزوں نش کریو پریحز بس مرن چھو خدا اس نے چھو جواب دیون آخرکار مکریو یہ دنیا کے لوہ رنگ خاطر دنیا کے آش آرام خاطر اس چار دن کی زندگی آخر چھو پائیدار زندگی آخرت زندگی پنی قبر مکریو برباد پنن آخرت مکریو برباد پنن خدا تو رسول مکریو ناراض اللہ تعالیٰ بوزین